دا یو پیرویل واجب دی خوا تکبیرات دا یو پیرویل واجب دی اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد تاکہ چازان تا مسکو اغی نپس بوئی ناری نبا لگ تیز آواز سروئی زنانبا پروئی ناری نا خود دے احتمام کئی خود زمون زنانا دے احتمام نکئی دا دا ناری نو ذمہ داری دا چی زنانو تا دا مسئلو کی خواہ ناری نا خود 24 گھنٹے پکور کی نہیں اینو دا غیدہ پارا یو ترتیب دا سے پکار دے چی کم زے کی دا زنانا مسکی کیا نو خی طرف دے سلام جار باسلو السلام علیکم ورحمت اللہ